الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين، شفيع المذنبين، رحمة للعالمين، سيد الأولين والآخرين، وعلى آله الطيبين الطاهرين، وأصحابه المعظمين المكرمين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الرؤوف الرحيم. درود فقبانة، اللهم صل على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد وعلى آل سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد على من في الله صلاة دائمة بدوام ملك الله، صلاة وسلاما عليك يا سيدنا يا رسول الله يا حبيب الله. جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم مبارک، بابرکت روحانی محفل تہا صدور و نزین کا آؤں کے خوش نصیبی دوستان، اللہ تبارک و تعالیٰ مشن مجھنے آئے گو حاضری ارہا مشب و گردار گارا آجی مجانی و عبراسانی والے خانہ ہے پرزوخ احتمام و انتظام آرہا، اللہ تبارک و تعالیٰ اتی بارگاہا اتی رحمت والے نبی یہ بارگاہا قبول و منظور کر دے. اللہ پاک و برکت امیلا شریف ہے امار شمارا قیامت روچا اتی نبی یہ جنڈی لیوال حمد ہے چیرہ جاگہ نسی. دوستان، یہ مبارک کے ماہ اللہ نبی ہے آمدن ماہ آئی رحمت ہے و برکت ہے خیرات ہے بارکنگ ماہ امہ و شما شخدائی بارگاہ ہمیں امیدہ بری رنگ میں فیلان تکائل کہ اللہ رسول ملا شریف مجلس رینا دنا اللہ پاک منا ثواب دن اور اللہ پاک منا نبی محبت والا نتا اپنی نامان مشتر شفی سردے شب گوری چے والے یہ وردنے کے مردم یہ وقت دننا درے سردے شب ہر رو ماشاءاللہ موسم جام بوتا مروشی کب میں سردی طبیعت دگہ اوڑے یہ رنگی موسم اتا بری رنگی تارمائن شپے تہا پدا آجی مجانا اللہ جنتی کنتو رحمت پکم بسرائی اما گو آبدائی حاکمی آئی دا جلسکا انچا بھی کہ مردو موری کب گندی منشی مردو ہم پوچھتا ہم بچی نے گندی تارمائن مردو انتن کے ہمائی نندو کی مردو ہم گندی آئی رہا پریشانی ہے تو بارال بجلی میں حال ہمیں رہنگی کہ بلف تارمہ تارمہ لگن شیف جاہو دیش حرام کو سننی بجلی جن کم دور ہے دعا کرنے کے خدا پاک قبرے بجلیے نصیب کرو اللہ گزارا بھی بچمنی ہم گزارا بھی مومتی گزارا بھی بلا ٹھہرہ گزارا بھی بدارے آچھا گزارا بھی آ قبر کیا دہچ روش دیا انتظام روشنی ہے نے آئی روشن کرو کمی نبی قبرے روشن کرو کمی نبی کہ شمچہ نصر قبرے تہا آدھر آئے قبرے تدر آئے دوستان اگر سمار ہوتی قبر روشن کا نگین اگر شا قبر تارمہیہ اترا بچہ ہے نگین شا قبر تکلیفان مشقتہ اترا بچہ ہے نگین اے نبی دامنا بگر
گریشی اوتی محبت تدریا ہمیں مضبوط کن ہمیں مضبوط کن کہ وابیتا بگن دے گی وہ قبرے تا بگن دے فٹافٹ درست کن ہم آکس درست کرن کہ دنیا اتاوانی خیال وہ نبی عربی عاشق یا فارسی تا بیتے گشتا شی خوشا مسجدو مدرسہ و خانقاہ جا مسجد جوانے جا مدرسہ جوانے مسجد بازے مدرسہ جوانے بلے یہ بزرگ وشی ہر مسجد و ہر مدرسہ برادر نہیں خوشا مسجدو مدرسہ و خانقاہ کہ دروائب ود قیل قال محمد کہ دروائب ود قیل قال محمد اشکدہ کی لیلہ اور مجنون یہ گوتا دنیای نصابہ مدنی محبت تی داشتا اور سمیں محبت تی عشق دوستی وجہ تنی وقتی آوانی واقع و قصہ آوانی داستان کتاب آنی داستان شخص گشت لوگ آت سمیں دسائل کو مجنون نشتا پلنکو کا دگارا نشتا گزا لنکو کا دگارا چیزی دمشتا گا کہا خبر نہیں کش کو کشی خبر نہیں چیزی نہیں کسی ہو آت کر رہے ہوشتا چمان لبرس کو مردے گا اے مجنون چی ہوگا نا اس طرح گم نہیں کارا چکار برو تیر حافظ نہ ہمیں نہ کچھ اچھی ہو گئی چیز مشتق کرے ملی سمجھان دے منصوبی سے دے کرنے وہاں سے ہمیں دے چیز مشتق کرنے آئی فارسی ہے تو وشن جوابی دا گفتم عشق نام لیلا خبر ترا معلوم نے ترا عشق و محبت تے آج دلیتا نہ لگتا منگو ایک کتی محبوبیا دوستی داری نوکی نہ گندی چڑا وائی نوان مشتک کرنی سہر کرنی بس دروشن گفتم عشق نام لیلا خاطر خود را تسلا میں دہاں اور مسکین یہ دنیا ظاہری دوستی حالت تھی دنیا عارضی دوستی حالت تھی کہ کوئی ارکسا دوستی بو امارنگن عاشق امارنگن دوست نندی پالگے اوٹی و محبوب نامہ گیر تن مشتگی کندے گیر تن مشتگی کندے اے دنیا عارضی محبت تے اثر آکس سانے دلانے تہا کہ رسول اللہ عشق محبت نشتا آگر دیتا موشی یا رسول اللہ دیتا موشی یا رسول اللہ اگر کوئی نبی یا دوستی ہے کہنے کوئی یہ رنگ پرانو پرانو میں بات تھی ذکر تھی وظیفہ تھی خیال مچہ وہ رسول اللہ بے بات صلی اللہ علیہ وسلم اصحاب پاد واب شد اصحاب پاد واب شد آدگر اندیشی پاد واب شد پاد آتنا کا یک کے توار کو اسے طرح یک دوائی روائی شیر ماتو اس تو اس کو رحب بننا سے لے ترا ارکہ زیادہ دوست جمعی نامہ توارکہ
عائشہ کو بڑا پوچھتے یا محمد صلی اللہ علیہ وسلم چیئے پوچھتے دارب کو اے بے نبی یہ نہیں ایک یا محمد پوچھا ہے بے نبی یہ نہیں اور یہ ملا و عالم یہ نہیں رسول اللہ یہ صحابی خدا درست شما یا محمد شرک گوشید شما من هم مشرک نگوشید آواجی هم مشرک گوشید اگر یا محمد گوشک شرکی اون منتو مسکین یا حران لوتون مشرک نوین سرا گوڑا یہ فتوہ بما واجه سرا لگی اصحابی رسول پا دواب شده گوشی یا محمد آم مشرک بوشتا کر دارا بگو نکن اگر آ صحابی رسول مجھ سے پوچھتے نہ کر اب میں وظیفہ یہ شکرا ماں پچی مسلے کو بنے اس مسلمان یہ فتوی نے مگر چک مجن یہ فتوی یہ رنگین گواتے تر اور گا ربیان رسول اللہ نامار امنی ربا شعر شعظیمہ لکتا تتاہ تسرایا دنیا 24 گھنٹے نبی نام آئے گی من پرتباز وقت تقریب کتا گنتی دلا کر بیت آزاد یک شیکن جو بندہ نبی دنیا تھا اللہ زمین ہے انچ گول جوڑ کرتا کہ چھے راو سربی راو پانا دا دنیا آبادن شہر آبادن مسیطن تو آزان ہے یک جا گئے خورتنے یک جا گئے شامن یک جا گئے پیشی میں یک جا گئے صوبن اے وقت آزان ہے دا اللہ سبی خورتنے آدنا صوب آزان ہے آدنا پیشی میں آزان ہے یعنی 24 گھنٹہ آزان ہچ یک شیکن جو بندہ نبی تب نہ یا عبد اذان مانا شی اللہ تعالی قران شی ویلو شی اذان من اللہ و رسول اعلان ش خدائی نے مگا و رسول نے مگا سبحان اللہ اذان من اللہ و رسول اذان مانا قران شی بدا اذان اذان مانا اعلان اذان مانا بول اعلان اعلان پچھے وے پر نماز اعلان لفظ کو جامع حی علی السلام بیا پر نماز حی علی الفلاح بیا کامیابی یہ کامیابی جا گئی لائی چار اونٹ رسیش پلانی کامیاب وہ مسکین ہاں کامیابی ہے بیکار یہ کامیابی جو آنی چار رو ایم پی ایم اے بھی دل و شمیش عارضین کامیابی ہے یہ کس کے اللہ بارگاہ سراب سردہ یہ رکھنا کامیابی رسیدی شانا اصل کامیابی یہ سن کہ پریشان جنت انتظار ہے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے یک اصحاب نام انت سلمان فارسی فارسی مانا چھے ایرانی چھے ایران آتا عربی نظم عمر چنگ چنگ تقریباً 67 سال ایشی اما وقتا شا کتاب آنے تا اس کتاب سے عیسائی یعنی عالم آنے کہ نبی آخر زمان قید نو نزدیک پیدا بے گئے آئی استاد زیادہ تر عیسائی عالم تھا پادری تھا آوان سبق دا یہ استاد مرد آئی دو بھی دکا سبق شروع آو استاد مرد چیش عمر دراجے آوان عمر 56 استاد سال بودا یہ واجہ عمر چکان روان دیمی آخری استاد ہے گو تبازین استاد را کشتا نو مناو کشا چوکی ری ایک ایک منٹ مستا گوڑا جنین کنان جنین مرانا جنین کنان جنین مرانا اسی سرک جکی بڑا پدا آخر بلگ چی ہو گوشن اسی اسر آروز دے دلو اسرہ کے پروش دو اسرہ چھٹے دے سہمی ہوا چھٹے نو آئی کم اسرہ دلو اس پروش چون کو خبر نہیں تو ہمیں آخری استاد ہے کہ سلمان منی روہ کے وقت نزدین کی بلے ترہ جوانی حالی دی اما نبی کے دنیا مجھ پر انتظار کرتا شد اما ای وقت نزدین کی نو کوشش کرو ترہ عمود اثر کر کجا سر کر حضرت پہ مکہ و مدینہ سر کر سبحان اللہ نبی یہ پیدا بے جا کے مکہ ہی اور آئی آخری آرام گا مدینہ ہی اس نے کجا بری اس نے مدینہ بری مدینہ بری کیا تھا کہ اور آدھنا نبی شنا ایمان بارہ کا
آد دکھے تیمان نبی چڑھ رحمت بارکت مکہ شریف بیتا تکلیف کاٹی آدنا تا شاید دیوانا مزدگ نہ گندے پر مدینہ برائے سلمان فارسی امی بزرگ 67 سال تقریب عمر بے گئے پر نبی تلاشا بد ہوا وقتان مدینہ شریف نام یسرب ارکب و دفشت بیمار ہوا اما واجہ نبی وقت مدینہ شریفات اصحاب بیمار بوتا نما کی گو واجہ گو رتن مجھتے صاحب ایسی آب ہوا خراب ہے پلانی بیمار بو پلانی بیمار بو پلانی تا پیم پلانی دست پلانی نفادہ کبتا اللہ محبوبہ گو اللہ خیرہ کا واجہ دعا لوٹت مجھتے دوسری مندی واجہ گو مندی یک زالبولی مود بوشتا چھ مدینہ شریف درات انت دننا شد مجھتے مدینہ شریف بدین آب ہوا دوسری شد نونی مدینہ طیبہ واجہ گو اندب مش مدینہ طیبہ مدینہ طیبہ پاکے مدینہ پاکے مدینہ پاکے مدینہ پاکے مدینہ نور کب مشید یسرب گناہگار ہوگی مدینہ طیبہ مدینہ طیبہ اے واجہ تمیدہ ادا کیا تو بہا کوئی نبا کارمان والا ہے یہودی دستا بچی آئیوانی کرائے پر رس یہودی بہا گی اتی باغی تا اسرہ بزگر کو ہمیشہ باغے تھا مچھا نا پیدا خدمت تک انتظار ان کی امیرہ قید واجہ گندی اے مسکین نبی محمد نے قدرہ شیشی سوچ کر پر آئی گندگا چنگ پند کنانے چنگ جاگا بہا بیانے چنگ جاگا دکھا ورانے من بگندی واجہ نبی آرہ ادا کیسا ربی ترا میرا یہ نبی مفتہ دسکتا میشہ من تو میلا دینا منن مفتہ دسکتا مانا اشکتک زیادہ زیادہ واجہ سر مدینہ شریف اما استاد آخرین گشت سلمان تنہ یک گپ پہ رمائی بلکہ درست مکنے آئیت اس کنے گے تنہ رشانی رمائی عالم جوانے عیسائی ہے گشت ارکن شوٹے پر آئی گندگا ارماغ بزور ہے اور ماں کے بزور ہے یاد چیزی بچائی اچھی کتا دس کا بزور ہے آدھ بروئے بگوشی خیرات ماں اور تب خدا واسطہ بزور اگر آئیے میشرہ نوا ربزان نبی میشرہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم خیرات چیز نوا چی خیرات کس انسان آنی اما بلا حضور ان چیز ان صدقتا رد ترد البلا واجا کو خیرات بلا پدی جن پاکے نبی روی نوارت مروچ سلمان لاتے قرباق سمجھا زرتا پا بہا گفتے چھوٹی وازدار پا بہا گفتے زرت واتے دا واجے دیوانا دور انشتے کم میں رہ بھوٹ آد واجے دیما سائے اور ماں کا اشان منا اٹھتا ہوں یہ خیرات اپنی سبیل اللہ واجے بارت واجے حکم دا صحابہ رمضون بار کے مورت شمیشان یک کے واجے نبی دفانا کو باندھ دار گت دیگر چیز اور ماگے دوست تو باور ہمیں رنگ آستا آستا واجہ دے سر بگو سے واجہ یہ اور ماگا واجہ زندہ توفہ پیش کر شاہ بس اللہ رسول اللہ فوراں دانا گی دانا گی گوشتے یا رسول اللہ من ان کسی عمر کتا شاہ ایران اثر کتا گن شا جوجان شا روم سر کبتا گون شا کجامت دا چنگ مدرسان بھوانا گفتا گون عیسائی یعنی عالمانیت دا تی سوچ رستا بنا من نواح تم پر تی زیارت منا کلمہ بوانے مسلمان واجہ نبی کلمہ بوانے مسلمان کو اصحابہ نبو یشن سلمان شا ایران آتا پمنیو پمشوئے گندہ کے خاطرہ عشر ایمان مبارک باد ابتد و اصحاب مبارک باد دا نو اصحابہ انتوار کو یا رسول اللہ یہ ایران مرد میں عشر قوم نی عشر قبیلہ نی عشر شاہ لیلہ نی عشر منوٹی قومی تا شامل لکنی یک کیا گو آدھگا سردارہ گو سب منوٹی قومی تا واجہ نبی آگو نی مسلمان نی شمی قومی مرد میں نی تی قومی مرد میں سلمان منی اہل بیت سیدی
اسلام اول تزوري سلمان من اهل بيتي واجا قيشمني على بيت على بيت اني واجا مالك هر قصه داخل قيمن دي پدا واجه نبی پاکینا صلی اللہ علیہ وسلم کو گوشتے ان الجنت تشتاق لسلمان جنت اشتاق شوق داری کہ سلمان زوبے یا رسول اللہ مخلوق اسی طرح دیوالے پشتے خبر میں پرتا خیرہ بین تو چو سیئے کہ جنت پریشی انتظار واجہ نبی آگو جنت بھی دوزخ بھی مجھ چمری دے مائے مجھا نوان تشما مبارک کن حدیث آرہ کہ میں واجہ نبی ایک روچ نماز ادا نماز اتا واجہ نبی دستار چس کو بی آسمان اینے مگا دوارا پدی جالی کو کترے پت چو سے اس کو پشتے مردمان واجہ نبی پار چو جاگا سورے تا پدی آتا اصحاب احرام بوتا یہ رنگی وڑ اما پیشنا لستک اللہ محمود نماز اتا یہ رنگی کو نماز اپا درزش کو یا رسول اللہ مروچی تواجہ تھے دستان برس کو اما پورا بوتن کی دست چیئے برس بوتن گوشتے من ہمیں وقت نماز تھا دن جنت گو مچن انار انگور امنی دیم آئے جنت گو مچ باغان انار انگور امنی دیم آئے من دی انگور آنا منی دلا کشت کہ من یک ہوشی سے بیشم پشما پسندی پشما پوتا نا پشما گڑا واجہ تا پچی نسس مجھتے پدا منا اللہ منا نکو نکنے جنت تا پچی جنت بار کرو نبی اللہ نکو منی محبوب کار ندار امنی جنت اللہ دعاو پر مدینہ واجہ دیما ہوشتا رہے امید واجہ مدینہ ہوشتا تا جنت تا گندگان دستا رہے برس کرتا دست پر انگورے ہوشا سکتے گڑا واجہ تا پچی دور نکو گوشتے من پر خضور نکو تو مسئل کوئی جنت تے نعمت تے بل پا قیامت تا پا جنت تا اگر ملیشن واجہ نبی اچھے گو گوشتے اگر یہ اوشار من دور کرتے ہیں پشما بیا اٹھتے ہیں منا اللہ منا نہ کو نہ جنت انچار جا او آئی پرشتہ کا منا منا کو نہ نہ کس سے منا نہ کو موہ دستار پڑی آو اگر یہ اوشار من بیا اٹھتے ہیں لعقل تو منہم ما بقیت دنیا تنگ دنیا آزد شما مچا ارچی منی امت کی ورانش کرتے ہیں یہ اوشار آزد سبحان اللہ بچے قرآن شریف میں اللہ وشیدہ کہ اکلوہا دائم جنت ہر نعمت دائمی ہر نعمت تک جنت دا ہس ہر میوہ کے کس احلاس نبی ہمیشہ ہس کے ہس کے ہس ہس اکلوہا دائم و ظلوہا اللہ وشید سائے گی ہمیشہ یک ورس ہمیشہ سائے گی کہ سائے گی کہ سائے گی روز پیدا سکم کو نیز یہ رنگیں سائے گئے نہیں کہ تیر میں ادھا بھی من تو سائے گا وقت وقت ترسن آر رنگیں سائے گئے انہیں تیر میں وقت آگئے نہیں کہ گرمی ابھی شب سرد ابھی سو میں نماز آفت چل روشنائی ابھی رو درنے آتا آچونے موسم آر روشن جنتی موسم جنت ہے موسم بلا تسلیہ میں رنگیں نئے تارمائیں نئے چو روشے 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 سو بے سے سمی واسطہ ہمیں واجہ نبی حکم داتا سو بے نماز آفت مواز پتا سو بے نماز آفت مواز پتا روٹک پچے وا جنتی اس ٹیم میں یہ وقت اللہ پاک رحمت تانی چپر زائدہ قائم بہر بے ہر کس نشتہ تلاوت تکا ہر کس نشتہ وزیبہ کا ہر کس نشتہ دعائے کر آئی دامونا پر رکھنا ہر کجا وفتہ گوشی بے نصیبی بزو پھری برو مردم اے نصیب چھوڑ بھی کہا اس صوبے نماز نوانتا وقتا آئی نصیب چھوڑ دعا کہنے خدا مسلمان آرہا صوبے نماز اچ ایرنگ بے نصیب مکہ سکا ہوا ہے امنی رب ہر صوبہ تھی رحمت بار بے ہر صوبہ بار بے جنت تھا رحمت تک ہم بار بے ام آئی کی نماز وانتا وقتا ہمارا اپنا دے نمازی وانتا گو جماعت تا وانتا گی آتا وقتا ملک اوشم زبرون یہ بے نصیبی وقتا بلنی جو آکی سو بھی وقتا اس پار نہیں آتا پا نمازا آئی بارا چیئے اوشم دعا کرنے خدا مسلمان آرہ شا نمازا ایر غافل مکر آلہ حضرت عظیم البرکت
شاہ امرزا خان صاحب امی رنگین امیش میں اور واب رو کنچی ہوشی اسی شب صبح تک سونا تجھے دن لہو میں کھونا تجھے پیور متی روز تھی مجھ پر گوازی پر لاپرواہی پر گنو کی وزی بیکار بیکار چیزاں نہیں تھا پر کرکٹ آنو پر گوازی آنو پا بازار گردگا پر سیر و تماشا ہے دن روز تھی رنگ وزی اور شب راہین کی بواب وزی شب صبح تک سونا تجھے دن لہو میں کھونا تجھے شرم نبی خوف خدا یہ بھی نہیں وہ بھی نہیں اسی او مسکین شپا مچا وقت گئے روچا مچا بیکار بیکار ان چیزاں نہیں تھا زندگی ہے ورنہ ہی ہو چکا سے نے شرم نبی تیرا نبی ہے شرم اپنا تیرا خدا ہی خوف ہم دوستان سو بے نماز سبحان اللہ اللہ اسی ان قرآن الفجر کان مشہودا عجبی فرمان خدائی اللہ پاک ان قرآن الفجر کان مشہودا سو بے نماز وشن کبرائی تا ملک پرتی سہلایا کایا ان قرآن الفجر کان مشہودا سو بے نماز سبحان اللہ سو بے تلاوت سبحان اللہ سو بے نماز سبحان اللہ فرشتہ کایا پسہلا بندہ گیا چھ وقت نماز والی چھ وقت تلاوت تک خدا شمارا مچانا سو بے نماز پابند کر دوستان سو بے نماز مسلمانا نوان عظیم انتاوانے پر آئی باہر زور ملک کائیں زمین سر باہر کرن وسپوکن بے نصیبہ منتا زور باہر پدی روان منگون تارس کو واجے نبی اچھے گو کبن دستار اچھس کو پچے و خاطرہ کی جنت انگور منی دیم آئے اے مسکیز تاو شی نبی میں اور انسانی تی منی چم شی دیوال آدم سر نبی نبی چم مائن جنت سر تی منی دس یک نیم بزی آدم چیز آگبتا نکر نبی مبارک کی نستا ہے چلا چستے گا جنت سر بھی بڑا چون تو اسے قل انما انا بشر و مثلکم نبی میں اور مثل نہیں سا خدا ترست نبی بے مثال ہے یا رسول اللہ میں سمجھا آت کہ دس برز بر جان بو پر ایک خاطر پاد پچی نہیں پدی آتا گشت شے وجہا کہ دوزخ منی دیم آیت دوزخ منی دیم آیت آئی زراب آئی امی داشت آت چاہی آئی امی زراب اتوار یہ ہمیں رنگت کہ من برداشت نہ کو پاد دی صورت پدی امی واجہ نبیہ بنماز اتہا جنت رحم دیس دوزخ رحم دیس آئی نگاہ آئی نائی بینائی انکہ دورت آئی دست پادانی سر بیک انکہ دورت انسان اقل فاہمیتا نیل قل انما انا بشر مثلکم آیت امی ہمی بانی قرآنی آیت بلی مخلوق مانائی غلط تک نبی مثلکم نہیں واجہ مثلکم خیر گشتا ابو جی لوشی منشوی وڑی دیو مسلمان اللہ مجھے کافر اللہ مجھے منشوی وڑی انسانی ہو وڑی گپتی سمجھا کر کہ نبی اترا بوشی کافر مسلم دے میں رشتہ کم پھلی تے کی مشوی وڑی نیو نا نا گپ دیگر یا سلا نو آگا پھر تا پوہ نبی اللہ مارا شمارا برکت تا ملا دیا اچھی نبی محمد تا بدا یا نبی سلام علیکا یا رسول سلام میں واجہ نبی بروشی نوک آتا مدینہ شریفہ داخل بوتا مدینہ مسلمان دے میں در آتا ہم پہ استقبالا آجزا کو مرد ازدا گنڈو مسترد وانا تمہیں عربی سلام اما ایش سلام مستشتلع البدر علینا پمہ چاردہ مہدر عبد چاردہ مہدر عبد امی سلام ابوانا تلع البدر علینا
ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا ربنا وارحمنا فانك انت التواب الرحيم. آمين.